ۋاي ئايرىلغان ئېيىق يەيدۇ بۆلۈنگەن، ئاللا بۆلۈنگەن. ئاۋۇ بۆرىگە يەمدۇر جان. جېمى مۈشكۈل ئۈچۈن ئىمكان پەقەت ئەقىل، ۋاي ئەقىل بىلەن پەمدۇر. ئىگەم يارەي ئابى، ئاي ئۆلمەيدىغان كىم بار يا؟ ئەسسالامۇئەلەيكۇم، ئەرك تىۋىنىڭ ئەزىز كۆرۈرمەنلىرى. بۈگۈنكى ھايات شاھىتلار پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. بۈگۈنكى سانىمىزدا قىرغىزىستاننىڭ بىشكەك شەھىرىدە ياشاپ تۇرۇۋاتقان باقام يۇنۇس ئوغلى ئەپەندىمنىڭ ھاياتىنى سىلەرگە تونۇشتۇرۇپ ئۆتىمىز. دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. مەن باقام يۇنۇس ئاخۇن ئوغلى، بوۋام ئۆمەر. بوۋام ئۆمەر. بىزنىڭ ئەسلىمىز خوتەن قاراقاشتىن. 1765-يىلى بىرىنچى نۆۋەت مانجۇر ھۆكۈمىتى بىزنى بېسىۋالغاندىن كېيىن، خوتەن، قەشقەر، يەكەن، ئاقسۇ، تۇرپان، قۇمۇلدىن شۇ ۋاقىتتىكى ئىنقىلابچى ياشلارنى ئىلىغا دېھقانچىلىق قىلىشقا سۈرگۈن قىلىدۇ. شۇ سۈرگۈندە بىرىنچى نۆۋەت 6000 سېمىيە. ئۇنىڭدىن 2 يىل، 3 يىل كېيىن 2000 سېمىيە، 8000 سېمىيەنى غۇلجىغا پالاپ دېھقانچىلىققا بۇيرۇيدۇ. مانا شۇ ۋاقىتتا چىققان، ئۇنىڭدىن ئالدىنىمۇ ئۇيغۇرلاردىن ئابدۇرېشىت بەگ دېگەن ئۇيغۇرلاردىن غۇلجىدا بولغان. يەتتىسۇ ئۇيغۇرلىرى دەپ. ئاشۇ ئۇيغۇرلارغا قوشۇلۇپ، مۇشۇ خوتەن، قەشقەر، يەكەننىڭ، تۇرپاننىڭ پۈتۈن ياش ئۇيغۇرلىرى كېلىپ، ئەمما بىردىن قىزنى ئېلىپ چىقىدۇ، بىردىن ئايال بىلەن چىقىدۇ. ئۇلار ساپ بويتاق خىتاي بىلەن سوقۇشقان خىتاينىڭ تىزىمىدىكى ياش يىگىتلەر بولغان. بۇلار ئەمدى مەن قەشقەرگە بارغاندا مېنىڭدىن باشتا چوڭ بىر زىياپەتتە ئاياللار بۇ ياقتا، ئەرلەر بۇ ياقتا ئولتۇرىدۇ. 1938-يىلى بىر ماماي مېنىڭدىن سورىدى. بالام، ئىلىنىڭ خەلقى ئاياللىرىنى ئاتنىڭ ئالدىغا مىندۈرىدۇ. بىز قەشقەردە ئېشەكنىڭ ئارقىسىغا مىندۈرىمىز. مۇشۇنى بىلەمسەن دەپ بىر ماماي مېنىڭدىن سورىدى. ما يەردە ئاخۇنلار ئولتۇرىدۇ. مەن ئەرەبچە بىلگەن ئۈچۈن ئاخۇنلار بىلەن شۇ شەرىئەت قانۇنلىرىدىن مۇزاكىرىلىشىۋاتىمەن. بۇ ئايال سورىۋىدى، ئانا، مەن بىلمەيدىكەنمەن دېدىم. دېسەم، بىلىپ قوي، بالام. سېنىڭ دادىلىرىڭ، بوۋىلىرىڭ قەشقەر خوتەندىن چىققان ساپ ئىنقىلابچىلار ئىدى. ئىل خەلقى. ماشۇ ئىنقىلابچىلار يالغۇز چىقمايمىز دېگەندە، خالاۋال دېگەندە، باينىڭ، كەمبەغەلنىڭ نېمىسىگە قارىماي، بىردىن قىزنى ئېشەكنىڭ ئالدىغا ئېلىپ مىندۈرۈپ ئەچىقىۋەتكەن. بىز ما يەردە ئېشەكنىڭ ئارقىسىغا مىندۈرىمىز. سەنلەرنىڭ ئاشۇ ئادىتىڭ بىزدىن باشقا بولغىنى مۇشۇ جۇمۇ، بىلىپ قوي بالام دەپ ماڭا ئاشەدە شۇ ماماي جېكىگەن. مانا شۇنىڭدىن بېرى بىز ياشاپ كېلىۋاتىمىز. مەن 1916-يىلى 15-ئىيۇندا تۇغۇلدۇم. بۇ جەرياندا مەن دىنىي دەرسنى داموللا رازىيېv دېگەندە ئوقۇدۇم، ئەرەبچە. كېيىن مەدرىسىگە بېرىپ، ئىلىدە مەدرىسە ناھايىتى چوڭ ئىنستىتۇت بار، ئىسلام. شۇنىڭدا ئوقۇپ پۈتتۈردۈم ئەرەبچە. بۇنى پۈتتۈرگەندىن كېيىن 2 يىل مۇئەللىم بولدۇم، سۈيدۈڭ دېگەن يەردە. مېنىڭ شاگىرتلىرىم ھەممىسى ئۆلۈپ كەتتى. ئۇ يەردە 2 يىل مۇئەللىم بولۇپ، ئىنستىتۇتقا، خىتايچە ئىنستىتۇتقا ئىمتىھان بېرىپ، ئاشاققا چىقىپ بېرىپ، 5 يىل ئۈرۈمچىدە، 1 يىل بېيجىڭدا ئوقۇدۇم، خىتايچە. كېلىپ خىزمەت ئىشلىگەن ۋاقتىدا بىز سىياسىي پارتىيە قۇرۇپ، خىتايغا قارشى، شىڭدۇبەن دېگەننىڭ ۋاقتى. سىياسىي پارتىيە قۇرۇپ ئىدۇق، بىزنى پاش قىلىپ قويۇپتۇ ئىچىمىزدىن. ئىستۇدېنتلار. مەن تام گېزىتى بار، شۇنىڭ رېداكتورى ئىدىم. مېنى ھەيدەپ چىقاردى مەكتەپتىن، ئىنستىتۇتتىن. شۇ ۋاقىت خوجامنىياز ھاجىم دېگەن بار. يۇنۇس بەگ دېگەن بار، ئابدۇراخمان ئەپەندى. يۇنۇس بەگ يېزا ئىگىلىك مىنىستىرى. خوجامنىياز ھاجىم مۇئاۋىن رەئىس. مۇشۇ يۇنۇس بەگ دېگەنگە بېرىپ ئەھۋالىمنى ئېيتتىم. مېنى ماشتاق چىقىرىۋەتتى. نېمىشقا چىقىرىۋەتتى؟ بىز خىتايغا قارشى ئەمەس، بىراق خىتاي بىلەن دوست بولۇش بىزدىن پۈتۈنلەي مەدەنىي ئاپتونومىيە ئېلىش. مۇشۇ ئىستۇدېنتلارنىڭ مۇشۇ تەشكىلاتىدا مەن باشلىق بولۇپ ئىشلىۋىدىم، ھەيدەپ چىقىرىۋەتتى دېۋىدىم. ئۇنداق بولسا سېنى يېزا ئىگىلىك ئىنستىتۇتقا ئالىمەن. دېھقانچىلىق، چارۋىچىلىق بۇنىڭغا. ناھايىتى ياخشى، بۇ يەرگە ئەكىرىۋالدىمۇ، خىتايلار ئېلىشەلمەيدۇ. نېمىشقا خوجامنىياز ھاجى ناھايىتى مەھكەم تۇرۇۋاتقان، ھۆكۈمەتنى ئىككى تەرەپتىن سوراۋاتقان ۋاقىت. ئىنستىتۇتتا زووتېخنىكتا 3 يىل ئىنستىتۇت ئوقۇپ پۈتتۈردۈم. مېنى قەشقەر، خوتەن، يەكەنگە ئەۋەتتى. 13 يىل شۇ ياقتا زووتېخنىك بولۇپ ئىشلىدىم. 40-يىلغا كەلگەن ۋاقتىدا ئۈرۈمچىدە ئابدۇرېھىم ئەيسا دېگەنلەر خىتايغا قارشى پارتىيە قۇردى. قاسىم زۇلپىقاروف، ئابدۇرېھىمجان دېگەنلەر بۇ ئۈچى بىرلىكتە غۇلجىلىق بالىلار ئىدى. مەن بېرىپ تەكلىماكان تەشكىلاتىنى قۇردۇم ياش ۋاقتىم. مېنىڭ ئاغىنىلىرىم ساپ ئاشۇ لوپنۇر، ھازىر تەكلىماكاننىڭ ئەتراپىدىكىلەر. شايا، قاراشەھەر، كورلا، چەچەن، چاقىلىق تەكلىماكاننى ئوراپ تۇرىدۇ. ناھايىتى ئېسىل بالىلار. شۇنداق ئۆتكۈر. بىرى بىزنى پاش قىلمىدۇق. بىز 2 يىل ئىشلىگەندىن كېيىن مېنى ئەكىرىپ كەتتى. سېزىپ. ئەمما گۇناھ ئاتالمىدى. مەن شۇ تەكلىماكان ئەتراپىدىكى قۇملۇقتا 1 يىل ئىشلىدىم. ئىشلىگەندىن كېيىن كېچىدە تۈرمە، كۈندۈز ئەمگەك بىلەن. لاوگايدۇي دەيدۇ خىتاي. ئەمگەك بىلەن جازالاش. شۇنىڭ 1 يىل ئىشلىگەندىن كېيىن غۇلجىدا ئىنقىلاب بولۇپ قالدى. بۇ ياقتىن قازاقىستاندا قازاق ژۇرنىلى دەيدۇ. بۇ ياقتا شەرق ھەقىقەت دېگەن ژۇرناللار بىزگە بېرىپ تۇرىدۇ. سېكرېتنى. بۇنى ئېلىپ تۇراتتۇقلا، غۇلجىدا ئىنقىلاب بولدى دېگەندىن كېيىن، مېنى ئاشۇ يەرلىك ساقچى ئىدارىنىڭ باشلىقى، مېنىڭ بىلەن ئوقۇغان ئاغىنەم مېنى بىر ئاتنى بېرىپ، يول خەتنى يېزىپ بېرىپ، قاچۇرۇپ ئۈرۈمچىگە چىقىرىۋەتتى. ئۈرۈمچىگە چىقسام، ئەخمەت ئەپەندى ئېلىخان تۆرەمنى ئەكېتىپتۇ، 1 يىل بالدۇر. ئەخمەت ئەپەندى مۇئاۋىن رەئىس سۇغا سايلانمىغان ۋەكىلنىڭ باشلىقى ئىكەن. كېلىپ كۆرۈشۈپتۇ. ئۇ مېنىڭ بىلەن بىر دېمەتلىك ئەخمەت ئەپەندى. كۆرۈشۈپ، بۇ سىز غۇلجىدا قەيەردە ئىدىڭىز دەپ سورىدىم. سورىۋىدىم، مەن ھەرەمباغلىق دېدى. مەن ئۆزۈم ھەرەمباغلىق. ئاندىن كېيىن ھەسەنكام دېگەن، سىدىقجان دېگەنلەر مېنىڭ ئاكىلىرىم بولدى. ۋوي، بىز تۇغقانكەنمىز دەپ كۆرۈشتۇق. ئەمما مەن ئىشەنمىدىم. نېمىشقا؟ بۇ ماڭا يالغان ئېيتىپ قويدى ئەخمەت ئەپەندى. ماڭا يالغان ئېيتىپ قويدى. سويۇزدىن ئۆتكەن ئادەمگە، مېنىڭ مەلەمدە يوق ئادەم-دە بۇ. شۇ يەردىن ئاللا ئەكبەر، رۇسلار بېسىۋاپتۇ-دە بىزنى. دېدۇق، يەنە شۇنداق بولسىمۇ، گومىنداڭ بىلەن مۇشۇ ئەخمەت ئەپەندىنىڭ قول ئاستىدا تۇرۇپ بىرگە ئىشلىدۇق. قاسىمجان قەمبىرى دېگەننى قەشقەرگە گۇبېرناتور قىلدى، ۋالىي. مېنى ئاشۇ ئىشلەۋاتقان يەر-سۇ ئىدارەمگە، ھېلىقى تۈرمىگە ئالغان يەر-سۇ ئىدارە دېدىم، شۇنىڭغا باشلىق قىلدى. ئەخمەت ئەپەندى سايلاۋاتىدۇ مېنى. بۇ ئابلىز مەخسۇم دېگەن دىنىي ئۆلىما بار ئىدى. ئۇنى ئاقسۇغا ۋالىي قىلدى. ئاقسۇغا ۋالىي قىلغاندىن كېيىن ئۈچىمىزنى ئۈچ تەرەپكە ئېلىپ ئاپىرىپ، مېنى قاراشەھەرگە ئورناشتۇردى. ئابلىز مەخسۇمنى ئاقسۇغا، قاسىمجان قەمبىرىنى بۇ قەشقەرگە. 8 ئايدىن كېيىن، 9-ئايدا بىتىمنى خىتاي بۇزۇۋەتتى. قاسىمجان قەمبىرىنى تۈرمىگە ئېلىپ قاپتۇ قەشقەردە. ئابلىز مەخسۇم قېچىپ چىقىپ، مېنىڭ ئىدارەمگە چۈشتى. مەن بۇنىڭ بىلەن بىللە بالا-چاقامنى ئېلىپ ئۈرۈمچىگە چىقتۇق. چىققاندىن كېيىن بېتىم بۇزۇلدى دەپ بىزنى قايتۇردى. بىزنى قايتۇرغان ئىلىغا كەلدۇق. ئىلىغا كېلىپ، سارجانباي دېگەن مىنىستىركەن، شۇ ئادەمنىڭ قول ئاستىدا چارۋىچىلىق بۆلۈمىنىڭ باشلىقى بولۇپ ئىشلىدىم. ئەمدى بۇ غۇلجىدا كۈنەس ئاققوي دېگەن بار. شۇ ئاققوينى 1936-يىلى ئۈرۈمچىدە قۇردى. بىز ئىنستىتۇت ئوقۇۋاتقان ۋاقتىدا شۇ قوينى بىرگە قۇردۇق. بۇ قوينى 35-يىلغا كەلگەندە بۇ نېمىگە، كۈنەسكە يۆتكىدى. يۆتكىگەندە بىز ئىستۇدېنتلار بىرگە كەلدۇق. بۇنى يۆتكەپ، مەشەگە كېلىپ، بۇ قوينى قانداق بېقىش، قانداق سويۇزدىن 500 قويغا بىر ئارغىماق ئالىمىز. 200 چوڭ قويغا بىر قوچقار ئالىمىز. دوگوۋور بىلەن بېرىپ، 10 قوچقار، 10 ئارغىماق سېتىپ ئالدۇق. قويغا بېرىدۇ ئورۇس. مۇشۇنىڭدىن ئەڭ ياخشى ئۇرۇقلۇق قوچقارلارنى 10 قوچقاردىن مىكروسكوپ بار، ئۇرۇقىنى تەكشۈرىمىز، ژۇڭ بېرىشىنى، ژىۋوي ۋېسىنى، ئاندىن كېيىن ساغلىقلارغا قازاق قويغا قويدۇق. مۇشۇ قازاق قويغا قويۇش بىلەن بىرىنچى گېنېراتسىيە قوي تۇغۇلىدۇ. يېرىم ئىنچىكە ژۇڭلۇق. ئىككىنچى گېنېراتسىيە تۇغۇلىدۇ. ئۈچتىن بىر ئىنچىكە ژۇڭ، ئۈچتىن ئىككى ئىنچىكە ژۇڭلۇق. ئۈچىنچى گېنېراتسىيە، تۆتىنچى، بەشىنچى، ئالتىنچى بولغان ۋاقتىدا ئاشۇ بىر قوچقارنى تۇخۇمىنى قازاق قويغا قويۇپ تۇرۇپ، يەتتىنچىگە بارغاندا ئاشۇ قوينى چىقاردۇق. ئەمدى ئايەردىن مەن قايتىپ كەلگەن ۋاقتىدا ئەشەگە مېنى باشلىق قىلىپ قويدى. سارجانبايلار بۇ يەردە بىلىدۇ-دە. مۇشۇ قوينى 50 مىڭگە يەتكۈزدۇق. خىتاي كېلىپ قالدى، 50-يىلى. 49-يىلى كەلدى. بۇ قوينىڭ خىتايلاردىن زووتېخنىكلارنى ئەكىرگۈزۈپ قويۇپ، بىزنىڭ ئىشلىرىمىزنى خاتا دەپ ئىشقا چىقاردى. چىقارغاندىن كېيىن مەن ئاغىنىلىرىمنى يىغىپ تۇرۇپ، پېكىنگە ماۋزېدۇڭغا خەت يازدىم. بىزنىڭ مۇشۇ، مۇشۇ ئىش بىلەن مۇشۇ 20 يىللىق خىزمىتىمىزنى بىكارغا چىقىرىۋېتىپ بارىدۇ. بۇ قانداق دېگەن ئىش؟ دەپ تۇرۇپ يازغاندىن كېيىن، ئالايتەن ئۇ يەردە شۇ ۋاقتىدا سوۋېتنىڭ مۇتەخەسسىسلىرى، چارۋىچىلىق مۇتەخەسسىسلىرى ئورۇسلار بار ئىكەن. شۇ ئورۇستىن بىرنى تۆت خىتاينى ئەۋەتىدۇ. پۈتۈن ئىشىمىزنى تەكشۈردى. ھېلىقى ئورۇس ئىگە بولۇپ تۇرىدۇ. تەكشۈرۈپ، بىزنىڭ ئىشىمىز توپتوغرا چىققاندىن كېيىن، ئورۇس شۇنداق بۇيرۇق قىلدى. بۇلار ئۆزى ئىشلىدى 22 يىل. مۇشۇنىڭغا ئەمدى 23، 24 يىل بولۇۋېتىپتۇ. ئارىلاشمايسەن، بېيجىڭدىن كەلگەنلەر. نېمىشقا؟ شارائىتنى بىلمىگەنلىكتىن. دەپ ماڭا تولۇق ھوقۇق بېرىۋەتتى. بۇنى ئىشلەۋاتساق، ئۇ ئەلىكبەر ئەپەندى دېگەن غۇلجا كۇلۇبتا ئاپتونومىيەنى تولۇق ئېلىش كېرەك. بىزگە مانا ماشۇنداق ئۈستىمىزدىن خىتاي بۇيرۇقچىلىق قىلىۋاتىدۇ، دەپ ماۋزېدۇڭغا خەت يازدۇق. ئەلىكبەر ئەپەندى. بۇنىڭغا چوڭلار قاتناشقىلى ئۇنىمىدى. ئەخمەت ئەپەندىلەرنى ئەكەتكەن ۋاق. بىز ئەلىكبەر ئەپەندىدىن خېتىمىزنى ماۋزېدۇڭ تاپشۇرۇپ ئېلىپ، بىر ئاينىڭ ئىچىدە بىزگە خەت يېزىپتۇ. بىر يىلدا سىلەرنىڭ ئىشىڭلارنى ھەممىسىنى، ئاپتونومىيەنى تولۇق بېرىمىز. ئۇيغۇرچە خېتىڭلار، ئۇيغۇرچە سۆزۈڭلار. خىتايچە پېرېۋوتلا قىلىپ بېرىسىلەر. بىز شۇ ۋاقتىدا باج تۆلەيمىز، مائارىپ ئىشى ئۆزىمىزنىڭ، ئىقتىساد ئىشىنى ئۆزىمىز باشقۇرىمىز دەپ يازغان. بىر يىلدىن كېيىن شۇ ئەلىكبەر ئەپەندىنى بىراقلا ئەكىرىپ كەتتى بىزنى تۈرمىگە. بىر يىل كۈتۈڭلار، سىلەرنىڭ پۈتۈن تەلىپىڭلارنى ئورۇندايمەن دېگەن ماۋزېدۇڭ بىز ئەلىكبەر ئەپەندىنى ئەكىرىپ كەتتى. ئەكىرىپ كەتكەندىن كېيىن بۇنىڭدا كىملەر بار؟ مانا ما بالا ھاشىر ۋاھىتلارنى ماختاۋاتىدۇ. بىزنى ئەكىرىپ كېتىشتە ھاشىر، نېمە، ۋالىي قازاقتى. گۇبېرناتور ئىلىنىڭ. ياسىن خۇدابەردى، ئەسئەت ئىسھاقوف، مۇشۇ ھاشىر ۋاھىت بار، ئۈستىمىزگە ئاتتى، مۇنچە پۇل، مۇنچە مىليون پۇل يېگەن دەپ. بولمىسا بىز سىياسەت بىلەن ئېتىشىۋاتساق، بىزگە پۇل يېگەن دەپ، بىزگە مۇشۇ 51 ئەپەندىنى بىر-بىرىمىزگە كۆرۈشتۈرمەيدۇ. يالغۇز، يالغۇز ئەدمىنىشكىدە، يالغۇز، يالغۇز. رەھىمجان سابىر ھاجى، ئەسئەت ئىسھاقوف دېگەنلەر، ئۇلارمۇ ئاياقتا يالغۇز، يالغۇز. پۇتىمىزدا كىشەن، قولىمىزدا كويزا، مىدىرلىمايمىز. شۇنداق تۇرغاندا، مانا بۇلار بىز گراژدانلىق دەيدىغۇ ئورۇسقا. پۈتۈن غۇلجىنىڭ خەلقىگە ئورۇسلار پاسپورت تارتىۋەتكەن، گۇۋاھنامە. بۇلاردا بار ئەنە. شۇنىڭ بىلەن بۇلار بېرىپ ئورۇس كونسۇلغا ئىلىدا ۋارقىراپ يىغلاپ تۇرۇۋالىدۇ خەلق. ئېچىۋەت، بىز چىقىپ كېتىمىز سويۇزغا، بىز ئورۇس گراژدان دېگەندىن كېيىن، ستالىندىن، ماۋزېدۇڭ بۇيرۇق كېلىدۇ، بۇ نېمە دېگەن قىلىقىڭ سېنىڭ؟ بۇلارغا كەڭچىلىك بەر دەپ ستالىن، ماۋزېدۇڭ بۇيرۇق كەلگەندە بىزنى ئازاد قىلىۋېتىدۇ. ئازاد قىلىۋېتىپ، يەنە ئاشۇ مېنى ئاشۇ ئاققويغا ئاچىقتى. مەن شۇ يەردە بۇرۇن دىرېكتوردىم، كېيىن گلاۋنىي زووتېخنىك، باش زووتېخنىك بولۇپ ئىشلىدىم. باش زووتېخنىك بولۇپ ئىشلەپ تۇرغان ۋاقتىدا بىر خىتاينى ئەكېلىپ ماڭا مۇئاۋىن قىلىپ قويدى. بىر پروستوي خىتاي. 55-يىلغا كەلگەندە مېنى چۆچەك ئاققويغا يۆتكىۋەتتى. چۆچەك ئاققويغا باشلىق بولۇپ باردىممۇ؟ خىتاينى مۇشۇ ئاققوينىڭ 25 يىللىق تارىخىدا مۇشۇنى ئىشلەپ چىققان ئاشۇ خىتاي بالىسى دەپ، پۈتۈن ئاشۇ بىزنىڭ ئىجادىيىتىمىزنى خىتايغا بېرىۋەتتى. بۇنىڭغا قارشى پىكىر بېرەي دېسەم، چۆچەكتە تۇرىمەن. پىكىر بېرەي دېسەم، يەنە ئەكىرىپ كېتىدۇ، ئالتە-يەتتە بالام بار، يېتىم قالىدۇ. مەن ئۆزۈم يېتىم ئۆسكەن. بولمىدى. گرانىتسىنى ئېچىۋەتتى دەيدۇ. بېيجىڭدا مەجلىستە ئولتۇرساق، خىتاينىڭ. ئۈرۈمچىگە كەلدۇق، ئۈرۈمچىدىن توپتوغرىلا قايتىپ كېلىپ، كەلسەم، ئاپرېلنىڭ 1-ى ئاچقان ئىكەن، 8-كۈنى كەپتىمەن. بېيجىڭدىن 8 كۈندە كەپتىمەن. پۈتۈن خەلق ئۆتۈپ بوپتۇ بۇ ياققا. شۇنىڭ بىلەن بالا-چاقامنى ئېلىپلا بىر كالا ھارۋىغا بالىلىرىمنى سېلىپ، گرانىتسا ئوچۇق كېلىۋىدىم. ئورۇس ئەسكەرلەر، «نېمىگە كەلدىڭ؟ قېچىپ ئۆتتۇق.» «ھە، سەن مەيەرنىڭ گلاۋنىي زووتېخنىكى باشلىقى تۇرۇپ، نېمە دەپ كېلىۋاتىسەن؟» دەيدۇ. «مۇنى قاراڭ، مېنىڭ تارىخىم بۇ ياقتا بۇلاردا بار ئىكەن.» مەن دېدىم، «مەن رۇسچە ئوقۇغان، ئاشتاق» دېدىم. ئەمدى رۇسچە سۆزلىشىۋاتىمەن. «قېنى، نېمەڭ، دىرېكتورۇڭ؟» دېۋىدىم. بىر چادىرنىڭ ئىچىدە بىر ئورۇس كىرىۋىدىم. «ھەي، ئوماروف كەپسەنغۇ» دەيدۇ. مېنىڭ ئورۇسچە فامىلىيە ئۆمەر ئىدى. شۇنداق تۈرمىلەردە جىق ياتتىم. ھە، تارىخىم بار ئىكەن سىلەردە. مانا بالىلىرىم ئۇششاق، ئۆتۈپ كېلىۋاتىمەن. قايتۇرۇۋەتسەڭ، ئالدى بىلەن مېنى چېپىۋېتىدۇ. بالىلىرىم يېتىم قالىدۇ. قورقما. خرۇشچوف بىلەن ماۋزېدۇڭ پروتىپ بولدى ھازىر. ھېچ ۋاقىتتا سېنى ئەمەس، پۈتۈن مۇشۇ ئۆتكەن خەلقنى قايتۇرمايمىز دېدى. شۇنىڭ بىلەن بۇ ياققا ئۆتتۇق. ئۆتكەندىن كېيىن ماۋزېدۇڭ خەت يېزىپتۇ خرۇشچوفقا، 600 مىڭ سېمىيە ئۆتۈپ كەتتى چۆچەك ئالتايدىن. 600 مىڭ سېمىيە. خوش. 5 مىليون قوي ئۆتۈپ كەتتى. 1 مىليون ئات، 2 مىليون كالا ئۆتۈپ كەتتى، قايتۇرۇپ بەرسە دەيدۇ. ماۋزېدۇڭ خرۇشچوفقا يېزىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن ئانداق بولسا ۋەكىل ئەۋەت دەيدۇ. ئىككى خىتاي بېيجىڭدىن ۋەكىل بولۇپ ماۋزېدۇڭغا، ئىككى ئورۇس، خرۇشچوفتىن، موسكۋادىن تۆت ئادەم سېمەي ئوبلاستىنىڭ باشلىقلىرىنى ئېلىپ، بىزنى ئەكەلگەن سوۋخوزغا ئەكەلدى. ئاشۇ 600 مىڭ دېگەن سېمىيەنىڭ ئەمدى چۆچەكتە 200-300 مىڭ يەتمەيدۇ. ئاۋۇ ناھايىتى جىق دەۋاتىدىغۇ. پۈتۈن قازاقلارنى يىغدى. كۆپى قازاق. تاتار، ئۆزبەك بار، بىز ئۇيغۇرلار. شۇنىڭ بىلەن مانا ماۋزېدۇڭدىن خەت كەلدى. خرۇشچوفنىڭ نېمىسى دەۋاتىدۇ بۇنى. ۋەكىلى. سىلەرنى قايتۇرۇپ بەرسۇن، مۇشۇ، مۇشۇ كالا ئاتلارنى دەيدۇ. قانداق قارايسىلەر دېۋىدى. مەن ھەممىسى، ما باقام چىقىپ جاۋاب بەرسۇن دەپ، قازاقلاردا مەن زوتېخنىك، مال چارۋىچى، پۈتۈن چارۋا ئىشلىرىنى رەھبەرلىك قىلىپ تۇرغان چۆچەكتە. ھەممە قازاقمۇ بىلىدۇ، تاتارمۇ بىلىدۇ. چىقتىم سەھنىگە. ئاۋۇ ماۋزېدۇڭدىن كەلگەن ئىككى ۋەكىل ئولتۇرىدۇ. موسكۋادىن كەلگەن ئىككى ئورۇس ئولتۇرىدۇ. سېمەيدىن كەلگەن بەش-ئالتە قازاقلار، ئورۇسلار ئولتۇرىدۇ. پارتىيە سېكرېتارلىرى، كوممۇنىست پارتىيىنىڭ. مەن دېدىم، مەن 1916-يىلى 15-ئىيۇندا ياركەنتتە تۇغۇلغان، مۇشۇ سويۇزدا. بىزنىڭ ئاتا-بوۋىمىز قېچىپ ئۆتكەن ۋاقتىدا 600 مىڭ ئەمەس، 600 مىليون قوي بىلەن ئۆتكەن، مۇنچە مىڭ كالا بىلەن ئۆتكەن. بىز يەنە شۇ مېلىمىزنى ماشاققا ئۆتكۈزۈپ، تۇغۇلغان يېرىمىزگە كېلىۋاتىمىز. بىز خىتاينىڭ يېرىدە ئەمەس، بىز ئۇ يەردە تۇغۇلغان ئەمەس. بۇ ئۆزىمىزنىڭ مېلىمىز. دېۋىدىم، پۈتۈن ھەممە چاۋاك تېپىپ كەتتى. خىتاي تامالىدىكى پىي دەيدۇ مېنى. سەن ئۈزۈۋېرىۋاتىسەن دەۋاتىدۇ مېنى. مەن دېدىم، نېسى جۈگياڭزى رېممېن. سەن ئۆزۈڭ شۇنداق ئادەم. دەپلا ئاشۇنىڭغا قاتتىق ئاچچىقلاندىم تۇرۇپ جاۋاب بەردىم. خەتنى يېزىڭلار دەپ موسكۋادىن كەلگەنلەر دېۋىدى، ھەممىسى تۇغۇلغان يېرىم سويۇز. دەپتەر دېگەننى ماشتاق توشقۇزۇۋەتتى. بارماق خەت بىلمەيدۇ خەق، بارماقنى بېسىۋاتىدۇ. قاياقتىن كەلدى خەت يازىدىغاندىن بىرەر يۈز يېتىپ كەلدى. ئەرەبچە يېزىۋاتىدۇ، قول بېسىۋاتىدۇ. ھېلىقى خىتاينىڭ ۋەكىلىگە تۇتقۇزۇپ قويدۇق. شۇنىڭ بىلەن خىتاي ئىگىگە قاراپ كەتتىمۇ؟ كەتكەندىن كېيىن مېنى خىتايدىن چىققان پۈتۈن قازاق، قىرغىز، ئۆزبەكلەرگە دېپۇتات قىلىپ سايلاپ، سېمەي ئوبلاستىنىڭ ھۆكۈمىتىنىڭ بىر دېپۇتاتى بولۇپ قالدىم. سېمەيدە، باشكۆل سوۋخوز دېگەندە زاۋتېخنىك بولدۇم. زاۋتېخنىك بولدۇم. زاۋتېخنىك بولغاندا قىزىق بولدى. 50 مىڭ چوشقا بار، چوشقا فېرمىغا زاۋتېخنىك قىلىپ قويدى. كوممۇنىست پارتىيىنىڭ باشلىقى، ناھايىتى تېررور. ياق دېيەلمىدىم، بالىلىرىم ئۇششاق. مەن چوشقا فېرمىغا مېنى ئەكېتىپ بارىدۇ، باردىم. سەن چوشقىچىلىقنى ئوقۇغانمۇ دەيدۇ. ياق، مەن مۇسۇلمان. مەن ئاتچىلىق، قويچىلىق، توخۇچىلىق، توشقانچىلىق ۋە قۇشچىلىقلارنىڭ ھەممىسىنى ئوقۇدۇم. بىز مۇسۇلمانلار چوشقىچىلىقنى ئوقۇمىغان. دېسەم، ئۇنداق بولسا ئىشلەيسەن دېدى. ئۇنداق بولسا ماڭا، давай справочник свиноводства دېدىم. ئۈچ توم چوشقىچىلىق كىتابىنى ئەكىپ بەردى. ئەنگلىيە چوشقىسى، ئامېرىكا چوشقىسى، خىتاينىڭ چوشقىسى، پۈتۈن دۇنيادا بار چوشقىلارنىڭ پارودىلىرى قانداق ئۆستۈرگەن. بىر ئاي تەييارلىق كۆردۈم. كىرىپ چوشقىچىلىقتا 6 ئاي ئىشلىدىممۇ؟ موسكۋادىن تەكشۈرۈپ كەپتۇ. تەكشۈرۈپ، ئۇلار ھەممىسى مېنى مۇسۇلمان زاۋتېخنىك دەيدۇ، ئورۇسلار. ئاياللار باقىدۇ، 50 مىڭ چوشقا، ھەر بىرى 25تىن تۇغىدۇ. 6 ئاي ئىشلىگەندىن كېيىن تەكشۈرۈپ كەپتۇ. بىر قازاق يىگىت بار، قازاقىستاندىن، كومپارتىيىدىنكى. كېسىتى ئۆينىڭ ئىچى، چوشقىلار ۋارقىراپ-چىرقىراپ تۇرغان. ئات بىلەن كالىنىڭ ئوزۇقى بۆلەك، قوينىڭ بۆلەك. كормовой единица دەيمىز. تاماق بىرلىكىنى تۈزەش تابلىتسىمىز بار. ھەر بىر تۇغۇلغان چوشقىلارنىڭ قۇلىقىغا نومۇر سېلىپ، خەت بىلەن نومۇر سالىمىز، دەپتەرگە يازىمىز. ھەممىسىنى تەكشۈرۈپ، توپتوغرا چىقتى. قازاق يىگىت بۇرنىنى تۇتۇپ يۈرىدۇ، سېسىقچىلىق. بۇ سېمەيدە بولۇۋاتقان ئىش. ئۆيگە كەلسەم، بالىلىرىم، ئايالىم مېنىڭ كىيىمىمنى چەشتۈرۈپ، باشقا ئۆيگە سالدۇرۇپ، دۇشتا يۇيغۇزۇپ كىيگۈزىدۇ. ھېلى قازاققا دېدىم، ماشتاق-مۇشتاق قىينىلىپ كېتىپ بارىمەن، مەن مۇسۇلمان. مېنى يۆتكەپ قويغىن دېۋىدىم. قويچىلىققا يۆتكەپ قويدى. ئاپتوبۇس تۇتۇۋالدى. 3 يىل ئىشلىدىم قويچىلىقتا. شۇنىڭ بىلەن مەن يەردە مانا ئابدۇرۇسۇللا بىلدى، ئوسمانجان ئىنىم، ئاكا كەلسەڭ، كەلسەڭ، ئاكام ئىنىم بار ئىدى، شۇنىڭ پاناسى بىلەن بۇ ياققا يېتىپ كەلدىم. ئۇ يەردە ئوغرىلاپ چۆپلەرنى، قويلارنى، ھەر ئايدا 30-40 قوينى يوق ئوغرىلاپ كېتىدۇ، ئۆلدى دەپ يازىمەن. شۇنداق قىينىلىپ كەتتىم. ھەيە كېلىپ، زووتېخنىكنى بىر سوۋخوزدىن بېرىۋاتىدۇ. ئاغىنىلەر دېدى، ۋوي، ئايا قازاقنىڭ ئوغرىسىدىن قىرغىزنىڭ سېنىمۇ يەپ كېتىدۇ. تۈرمىگە كىرىپ كېتىدۇ بۇلار يەپ. دەي چىقتىم. مانا ھازىر ئۈچ ئوغۇل، بەش قىزىم بار. بىر تۆتىنچى ئوغلۇم تۈگەپ كەتتى. پېنسىيەگە چىققىنىمغا 35 يىل بولدى. ياشاۋاتىمەن، ئوغلۇم. قىسقىچە تارىخىم. 16-يىلنىڭ 15-ئىيۇن. ئاينى ھېسابلىسىڭىز، تۇغۇلغان يىلىمنى ھېسابلايدىغان ئىش بولسا، مەن 98، مانا 99غا ئۆرۈلۈپ كېتىمەن. سالامەتلىكىم ياخشى. نېمىشقا؟ مەن مال دوختۇرلۇقنى ياخشى ئوقۇغان. زووتېخنىكنى، ئاگرونومىيەنى ياخشى ئوقۇدۇم. ئەمما ماركسىزم، لېنىنىزم سىياسىتىنى 2 يىل ئاشۇ خىتاي ئىنستىتۇتىدا ئوقۇدۇم. ئاشۇ ۋاقتىدىلا خىتايغا قارشى پارتىيە قۇرۇپ تۈرمىگە كىرىپ كەتتۇق. ئۇ ئاغىنىلىرىمنىڭ بىرسى قالمىدى، ھەممىسى ئۆلۈپ كەتتى. بۇ ئاق قوينى ئىشلەپ چىقتىم. سارىبۇلاقتا، مانا، سايرام بويىدا، ئاشۇ قويدىن ئايرىپ چىقىپ، فېرما قۇرۇپ، بۇ يەردە ئىشلىدىم. ئاندىن كېيىن، ئەمدى ئاشۇنىڭ قالغانلىرىنى دەپ بېرەي. مېنى تۈرمىگە ئەكىرگەندە، 5 مىليون سوم، ھە، 150 مىليون سوم پۇل يەپ كەتتى دەپ ئەكىردى. خىتايغا قارشى چىقتى دېمىدى. مېنىڭ نېمەم، گلاۋنىي زووتېخنىكىم كوكيادا ئۆلۈپ كەتتى، مەنسۇر ھاجى. گلاۋنىي زووتېخنىك. ئۇمۇ ماڭا ئوخشاش. ئاشۇ خىتايچە، ئەرەبچە ناھايىتى ياخشى ئوقۇغان ساۋاقدىشىمدى. بۇ يالغان دەپ قول قويۇپ بېرىدۇ، كومىسسىيەلەر كەلگەندە. بىزنىڭ پۈتۈن كىرىم چىقىمىمىز 50 مىليون. بۇ 150 مىليون، 50 مىليون قەيەردىن كەلدى؟ دەپ يېزىپ بېرەمدە، تەكشۈرۈۋاتقانلارنىڭ ئىچىدە، ما ھاشىر ۋاھىتلارنىڭ ئىچىدە ياسىن خۇدابەردى دېگەن سۈيدۈڭلۈك بالا مېنىڭدە ئوقۇغان شاگىرتىمدى. مەن تۈرمىدە ياتسام، بۇ ماڭا خەت يېزىپتۇ، ئالايتەن بىر مال دوختۇرىنى كىرگۈزۈپ. يوقلاتقىلى. باقام قورقمىسۇن. ئاغىنىسى يالغان دەپ قول قويۇپ بەردى. مەن باقامنىڭ شاگىرتى. مەن ھېچ ۋاقىتتا باقامنى خورلاپ تۇرمايمەن. 5-6 ئاي، 7-8 ئاي تۈرمىدە ياتىدۇ. مۇشۇلار تەكشۈرۈلگەن ۋاقتىدا مەن ئاشۇنىڭ دەلىلىنى ئېلىپ تۇرۇپ، باقامنى بوشىتىۋېتەلەيمەن دەپ خەت يېزىپتۇ. شۇنىڭ بىلەن، ھېلىقى 51 ئەپەندىنىڭ بىرسى ئەمەسمۇ مەن؟ ھەم ئۇ 51 ئەپەندىنى چىقاردى. مەن ئەڭ بالدۇرراق چىقتىم. نېمىشقا؟ ئاغىنەمنىڭ بىللە ئاپىرىپتۇ. مانا مۇشتاق دەردلەرنى تارتقان بىز. ئەمما مائارىپ، ھە؟ ئىقتىساد، دېھقانچىلىق، چارۋىچىلىق، سىياسىي، مۇشۇ ئىشلاردا ناھايىتى كەڭ ئىشلىدىم. خوجامنىياز ھاجىنىڭ ۋاقتىدا ئورتا بويلۇق، كەڭ قوۋۇرغىلىق، كەڭ ماڭلايلىق، ساقاللىرى ئورتا ھال، قەھرىمان كەلگەن ئادەمدى. بىزنىڭ ئىنستىتۇتقا ئارغىماقلار جىق، بۇ ئادەم ناھايىتى ئاتنى ياخشى كۆرىدىكەن، بىزگە كېلىدۇ. ياخشى ئاتلارنى تاللاپ، ئاشۇ خوجامنىياز ھاجىغا تەقدىم قىلىپ تۇرىدۇ بىزنىڭ يۇنۇس بەگ دېگەن مىنىستىرىمىز. ھەر ھېيتتا بىز ھېيتلاپ بارىمىز خوجامنىياز ھاجىغا. قۇربان ھېيت، روزا ھېيت، رامىزان روزىدا بىزنى ئۆزى چاقىرىدۇ ئىپتارغا. ھەر قايسىمىزغا بىر ئۈستەلگە بىردىن 30 بالىغا بىر قوينىڭ گۆشىنى كاۋاپ قىلىپ ئەكىپ قويىدۇ خوجامنىياز ھاجى. ئەمدى بىز قانچە يەيمىز ئۇ ۋاقىتلاردا؟ تېگەيمىز. چىقىدىغان ۋاقتىمىزدا ھەر بىرىمىزگە 330 سوم لىڭپيو دەتتى. بىردىن لىڭپيونى بېرىپ، بىزنى چىقىرەتتى. ئاشۇ ئۆزى قولى بىلەن. «بالىلىرىم، ياخشى ئوقۇي. مېنىڭ مانا ۋايېننىي كېمىرىم» دەيدۇ. ناگان ئېسىقلىق. «يەشمىدىم. مەن سەنلەر ئوقۇپ چىقىپ، ھۆكۈمەتنى قولغا ئالغاندا، مالارنى چېچىمەن جۇمۇ، بالام.» ئەزىز قېرىنداشلار، شۇنىڭ بىلەن بۈگۈنكى ھايات شاھىتلار پروگراممىمىزنىڭ ئاخىرىغا يېتىپ كەلدۇق. كېلەر قېتىملىق سانىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر.